Donc le bâtiment fait 3000 mètres carrés, 2500 mètres carrés couverts, fait 1000 mètres carrés atelier, 400 showrooms, c'est-à-dire nous avons 9 créas dans le martel. واللي راس ما بين ادمنستراسيون وريسبسيون ومجازان اليوم ان شاء الله عندنا لينوغوراسيون و ميم طون لانسمون تاع لا نوفيل ايلانترا لا نوفيل ايلانترا مش تكتشفوها توا ما نجمش نعمل سكوب قدام جماعه ماركتينغ اما فيها مميزات مش عارفوهم تري بيانتو ما نجمش نكتب كريم